चनाए जे तेन कोई गम भी सतावे ना علم سرکار دا آؤ جی بسم اللہ ہاں جی واہ جی واہ دعائے ظہور امام زمان اللہم قل ولی کال حجت ابن الحسن صلواتک علیہ و علی آبائہ فی حاضر الساعہ و فی کل ساعہ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و آئنا حتاو تسکر خوب و رضاقات و انتمتحا فی حتا بیلا یا اوکاش فیل کر بیان مبادہ الحسین ایک شف کربی و کرب المومنین بحق عقیق الحسین علیہ السلام یا باب الحوائج ابو الفضل العباس ادرکنی فی سبیل اللہ ادرکنی فی سبیل اللہ ادرکنی فی سبیل اللہ با جماعت با آواز بلند صلوات علیہ حسین دعا کریں تو اڈا اس مقدس جاتے ٹرایا پاکا نے صفحہ ماتم وچھائی تو اڈا گھروں آمنا پڑھ لانا دے پڑھائی مولا اپنے دربار منظور تے مقبول فرمائے قیمتی ٹائمہ وچوں قیمتی ٹائم ہوئے بابا جی جڑا آل محمد دی سنا کر دیں یا سن دیں گنرے ایسا ایسا کریم تے رحیم گھرانا ہے جڑے اگے اگے عمل کردے نے پیچھے پیچھے قرآن مکمل ہوندا ہے اے حیثیت پسند دربار نہیں ممبر دی قسم ہے اے نیت پسند دربار ہے ممبر رسول ہے ممبر توحید ہے ممبر حسینیت ذکر نال پیار کریا کرو ہائے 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 سچائی حسین ہے تے سچی گل ہے ذکر نال پیار کریے نا تے پھر اچھی صلوات پڑھن نو دل کردا ہے اللہم محمد اے اتنا عظیم گھرانا ہے لاجپال گھرانا ہے صدا تو زام تشریف فرماؤ یہ جو چاہیں میں نیت تے حسیت دی گل کیتی ہے جی اگر تکلیف نہ سمجھو تو جوان جوان بندے اگے اگے آ جاؤ سلسلے سے سلسلہ مل جائے گا ایک قدم بڑھئے خدا مل جائے گا اے زندگی ہو جانے ایک باری مجلس دی قبولیت واسطے بلندی درجات سید زینب بادشاہ صاحب اور جڑے بھی صدا تو مومنین دنیا تو رحلت کر گئے نام نہیں چاہتا جڑے بھی جتھے جتھے انہوں نے بلندی درجات واسطے خندہ پیشانی دے نال صلوات پڑھو والے محمد ذات نے اللہم صل علی محمد و آل محمد اتنا سمجھدار مجمع شاید ہی کتے ہوندا ہے کہ جڑے لفظ تھلے نہیں جان دیندے بزرگ بیٹھے ہو تے بزرگ ان سن دے نے جن جوان سن دے نے ممبر دی قسم میں نہ یہ جو چاہے یہ جو چاہے تو مقصوم بدل دیتے ہیں ہائے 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 پنجن پاک آل محمد یہ جو چاہے یہ جو چاہے تو مقصوم بدل دیتے ہیں تقدیر کا لکھا ہوا معصوم تقدیر کا لکھا ہوا معصوم بدل دیتے ہیں کن کن اسد کہہ کے محمد کے وسیع تصویر کا مفہوم بدل دیتے ہیں اے ہاں سلامت رہنے میں نوکر دوے ہچا کے حیدری میں جناب نو عقیدت سنا رہا ہوں کاپی نہیں عقیدت یہ جو چاہے مقصوم بدل دیتے ہیں تک
تقدیر کا لکھا ہوا معصوم انہیں کہتے نو سمجھ نہیں آئی مردان دی محفل چھو عورتہ نہیں ہوں دیا امام ابن امام بسم اللہ بسم اللہ بسم اللہ جس نیم چاہتے امام ابن امام نے فرمایا تنو پتہ نہیں مردان دی محفل چھو عورتہ یہ جو چاہے تو مقصوم بدل دیتے ہیں تقدیر کا لکھا ہوا معصوم بدل دیتے ہیں کن اسدن کہہ کے محمد کے وسیع تصویر کا مفہوم بدل دیتے ہیں اے ہاں سلامت رہن ایک سلوات پڑھ دے انہیں آج حسین اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم سونا قرآن پڑھو الحمدللہ الذی نصفی خصوصا علی محمد المصطفی چھلک دی صلوات الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآله الطيبين الطاهرين المعصومين ضربت علیا یوم الخندق افضل من عبادت سکل نعرہ حیدری زندگیاں ہو جاؤ زندگیاں ہو جاؤ ولی بن گئے یا علی کہتے کہتے اے مومدی پور رہے تے ممبر حسین دا پاوے یو کے ہوئے نا تے ممبر حسین دے ہی ہوتا ہے تے بڑا چت کے تے لفظ استعمال کرنا پہنے ہیں جو تو چتھے ہی نا تو پھر پتہ لگ رہا ہے کہ اے تھے لفظ گیڑا پڑھنا ہے تے گیڑا نہیں پڑھنا ربائی سنانا چاہتا ہو علی دا نا ہر زبان چو چنگا ہی نہیں لگتا حسین بادشاہ دی قسم لگی ہوئے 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 منڈا پسند نہ ہوئے تے رشتہ نہیں ہوندا زبان پسند نہ ہوئے تے علی نہیں ہوندا ہے جی گل نا ولی بن گئے یا علی کہتے کہتے بابا روچا جی ولی بن گئے یا علی کہتے کہتے دمنگر بن گئے یا علی کہتے کہتے سکندر بن گئے یا علی کہتے کہتے ممبر دی قسم قلندر بن گئے ہوئے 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 یا علی کہتے کہتے کیوں نہ بڑھنے سنالا وظیفہ کی تھی ہم بیماراں نو شفا مل دیئے بے اولادیں انو اولاد مل دی بچھڑے مل جاندے نے تو اجڑے وس جاندے نے اتنا عظیم نام ہے میرے اولادا اپنی اپنی پسند بارہ نے انو شامل کرنے واسطے ربائی سنا رہے ہیں شہنشاہ ربائیات بابا صابر شاہ عبدالی میرے دادا استاد سانو مومدی پوری جاگ لگی ہے یہ ملاگ جڑے بزرگ نے انو جان دے نے بسم اللہ زندگیاں ہو جان زندگیاں ہو جان شہنشاہ ربائیات بابا صابر شاہ عبدال علیہ چھو مومدی پور دے سارے زندگیاں ہو جان ربائی پڑھاؤ ساری زندگی بار یادگار علم ادب وچ ڈوبی ربائی جناب نو سنا رہے بیٹھا ہے بیٹھا ہے پاویں کسی کنٹین تے پاویں کسی بیٹھک وچ پاویں کسی گلی چ پاویں آلا خانے چ بیٹھا ہے
اللہ اکبر فلسطین سنیاں دا ملک اہل سنت دا ملک تے ساتھ شیعہ دے دے لے پے ایتھو پتہ لگیا جتھے حق ہوے نا اوتھے علی ہونا ہے اوئے ہوئے ہوئے اے وی پیغام ضروری ہے جاگو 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 انہاں آکھے صرف اہل سنت نہیں اہل سنت ساڈے بھائی نے بیت المقدس سارے دا سانجھا ہے جویں حسین سانجھا ہے نا تے جنوں غیرت ہو گئی انہیں آ جانا ہے بغیرت بندے دا کیڑا کام ہے جڑا مظلوم دا ساتھ دے زندگی ہو جان ربائی سنانا چاہنا بیٹھا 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 ہے مشکلات کے رستے پہ ہار کے اوئے ہوئے ہوئے بیٹھا ہے مشکلات کے رستے پہ ہار کے فلسطین فلسطین بیٹھا ہے مشکلات کے رستے پہ ہار کے او بد نصیب دیکھ علی کو او بد نصیب دیکھ علی کو او بد نصیب دیکھ علی کو پکار کے مرحب کا قتل مرحب کا قتل کوئی خیبر کا قتل تھا ارے پھینکا تھا ذوالفقار کا صدقہ اتار کے زندگی دراز ہو جائے زندگی دراز ہو جائے میں نہ جنت دی جنت بن گئی جے اے ربائی نہ سناوا تے میں باوے صابر شاہ کولو ذاتری پنی نہیں ربائی نہ سناوا بلندی درجات واسطے ساڈے استاد میں ہر جگہ انہاں دی ربائی بھی پڑھنا انہاں دے بند بھی پڑھنا تے دل کرتے سبیاں نوں نام دے ہون اے مولا دی کرمی اے خدمت کیتی ہے سید دی ربائی پڑھنا چاہنا بڑا سمجھدار وجواں گلوں سے گلوں سے گلوں سے کھینچ کے عطار نے خراب کی بو اوئے ہوئے ہوئے اے بھی ربائی فلسطین نو سنا رہے ہیں گلوں سے کھینچ کے اوئے مٹی جتھے بھی ہوئے نا پیو دا بھترا بھی ہے اوئے ہوئے ہوئے پاوے کربلا دی ہوئے تے پاوے فلسطین دی ہوئے پاوے پاکستان دی ہوئے مٹی جتھے بھی ہے نا او دا بابا ابو تراب ہے زندگی ہو جان زندگی ہو جان گلوں سے کھینچ کے بابا صاحب شاہ جی گلوں سے کھینچ کے عطار نے خراب کی بو کجا علی کا پسینہ کجا گلاب کی منو دکھ لگ سی کجا علی کا پسینہ کجا گلاب کی بو اسی لیے تو نکلتا ہے عطر مٹی سے بسی ہوئی ہے زمین میں ابو تراب کی بو زندگی دراز ہو کئی بندے لے نعرے تو سنگ رہے نے خوشیوں سے سجا ہوا یہ دربار ٹھیک ہے ارے مومن موالی مست کا معیار مومن موالی مست کا معیار ٹھیک ہے نعرہ علی کا جو بھی لگاتا ہے زور سے ارے سمجھو کہ اس کی ماں کا کردار ٹھیک ہے دری راضی تیرے عشق دی تار نہ ٹوٹے تے مجاور نوں تہاڈے سامنے پیش کراں ہے میں کہ ذرا تو وی اڈے کے اگر متا اے نہ سمجھی کہ مینوں زکری بھول گئی ہے سکا پتر دا ایویں ٹائم نہیں دیندا ایتھے کوئی وی سکی حسین چاہے تے پھر ممبر تے بندہ ہوندا لفظ جب تک وضو نہیں کرتے ممبر دی قسمیں ہم ان سے گفتگو نہیں کرتے لفظ ان کی شان میں میزان جیسا چاہیے بابا ہارون شاہ جی لفظ ان کی شان میں میزان جیسا چاہیے تیری میری اوقات نہیں اور پھر حماد بھی قرآن جیسا چاہیے ہم سری حسنین کے بابا کی کرنے کے لیے باپ بھی تو حضرت عمران جیسا چاہیے نارا سناؤ علی دے نام دا جی ہوندا جتے ہوں
غازی تیرے مرشد سید زادی ایک گال دساں میں حیا کیڑی حیا دی گل ہے دری جی آنکھا چ ہنجو نے امام زمانہ بادشاہ تہاڈی قبولیت فرمان دوویں ہاتھ آ کنارے ہائے لری ممبر حسین دی عظمت دی قسم جدو تسا فرمے سو ساری زندگی اسا دعویٰ نہیں کر سکتے زاکری دا جے کراں گے تے ساڈا گربان تے تہاڈا ہاتھ ہے جناب نو سبق سنا آیا نوکر سیداں دے کھانے بھی سیداں دا تے گانے بھی سیداں دا ہن تساں کنجوسی کرنی ہے تہاڈا اپنا مقدر غازی تیرے المادا جتھے جتھے سایہ گھر دی زاکری ہے تسی جان چھڈنا وی چاہو تے نہیں چھڈ سکدے کیونکہ سانو تواڈے نا یاد نے انہاں ناواں تے اسی کھان دے سچی گل لے کے نہیں سجدہ تے سانو نا یاد نے اسی اسے ذکر دا صدقہ کھا رہے ہیں بابا ہارون شاہ بادشاہ جی تواڈے کول نظر لینی ہے نقد غازی تیرے اساں جدو مومدی پور آنے ہیں نا ممبر دی قسم نواں قصیدہ سنا دے تے کسے کولو لے کے نہیں مولا کولو لے کے سنا دے ساڈی کوشش ہوندی ہے چوز کردا لفظ سنائیے چنے ہوئے لفظ سنائیے غالی تیرے علما علما دا جتھے جتھے سایہ غازی تیرے علما دا جتھے جتھے سایہ محبت سناوا توجہ چاہنا زندگیاں ہو جان سدا تو مومنین تشریف فرماؤ پوری دنیا نو شیر سنانا چاہنا زندگیاں ہو جان بسم اللہ نیاز اضافہ کرے مولا حسین بادشاہ کسی شاید ہی کمی نہ ہوئے جو مولا حسین تے دین تے خرچ کر دے او بس دے رہن او ویڑے جتے علم لگے ہوئے بس دے رہن او نکری بس دے رہن او جی جڑے علی علی کر دے او تھے کدی دکھا مولا پھیرا نہیں ہو پایا ہے جنگ سفین مقابلے وچ لئید اوئے ہوئے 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 جنگ سفین سامنے اللہین نو لکھ تو پاری جناب عباس اوئے ہوئے ہوئے ہوئے
نو لاکھ لالو اچھا نظر آ رہے ہیں جناب عباس اس واسطے آ کے جو ہی علم عباس کا دیکھو فوراً ادب سے سر کو جھکا لو سامنے عباس نو لاکھ فوج دستہ مولا دن سفین کئی لاکھ فوج سفین دی جنگ اج میں چاہنا منٹا سکنٹا چ فتح کرا آقا حسین اٹھے مولا میں حاضر ہوں آقا حسن اٹھے بابا میں حاضر ہوں جناب عباس نکے نکے ہاتھ بل کے ادر مولا نوکراں دے ہوندے ہیں سردار لڑتے چنگے نہیں لگتے اللہ اکبر اللہ اکبر جن فضائل سننا ہو میں حاضر ہوں بابا جنگ دے طریقے کئی لکھ فوج ہے ہن یاری سرکار جڑی گل کیتی ہے غازی جنگ چ وجنے سامنے پاؤ فوج دا پتہ ہی کنی فوج ہے تیرا سن چھوٹا ہے غازی نے جڑی غازی نال گل کیتی ہے حیدر نے جڑی حیدر نال گل کیتی ہے اوئے ہوئے ہوئے ایج کیوں نہ اکھاں اے اللہ دی اکھاں چ واج اللہ دے ہاتھ سامنے ہاتھ اکھاں چ اکھاں پا کے جناب غازی نے کیڑی گل کیتی ہے ہاں بلاور عباس پنج میں دے وچ جنگ میں شیر آمنا حیدری بابا جان این اللہ دیا کھچ رکھے ہیں باج اللہ دے چیرے والے گل کلی کی تھی ہے پانچ منٹا پانچ منٹا دے وچ جنگ میں بڑا سونا سماعت کر رہے مولا تھی دراز کرے شیر پڑا پاکا دی مور لگی ہوئی ہے شیر پہ جی توجہ کی تا معراج دی معراج بن جا سی اچھا نماز بچاؤ والا دی ذات تے سونی صلوات پڑھ دے حضرت حسین حدیث پیغمبر بیان ہو رہی ہے خاموش ہو جاؤ اذان ہو رہی ہے حدیث پیغمبر بیان ہو رہی ہے خاموش ہو جاؤ اذان ہو رہی ہے جوانی میں اکبر قدم رکھ رہے ہیں رسالت دوبارہ جمع ہو رہی ہے غازی تیرے المدا دے جوان جوان نے نیاز حسین ادرا خالی جگہ پور کر دیو دو چار بندے آ کے نہ ایتھے زندگی دلال ہو جڑ تواری جوان جوان ایتھے آ جو ادرا دو دو کے نیاز حسین جتھے جتھے سایا اے شیر بننا چاہندے ہاں زینب علیا نے مینوں گود چکھڑایا اے بابا جی زینب علیا نے میں کو سارے بولو زینب علیا نے میں کو گود چکھڑائے شیر بننا چاہنا جناب غازی نے اختر صاحب زاکر صاحب جناب غازی نے علی شہن شاہ کیڑی گل کیتی ہے ہاں بھائی جنگ جو وچ بابا نام میرا غازی ہے جنگ جو وچ بابا نام میرا غازی ہے سیدہ دی میرے اتے
جي میں بسم اللہ کراں نانا میں نہیں دوے ہاتھ جاگ نہ رہے ہائے ناری حکم بھی ہے جڑا کل دی رات گزری ہے نا جناب ابو طالب دی رحلت دا دن سی تے میں کہ حکم بھی ہے دل بھی کردا ہے جناب عمران دی شان پڑھی ہے دو سطراں کھڑیاں نے میں لینڈ جانے تے پاک سینڈ جانے بڑا سمجھدار مجمع خدا کی جو کتاب ہے اسے قرآن کہتے ہیں زبان والے میرے نال بول سن خدا کی جو کتاب ہے اسے جڑے زبان رکھ دے بولو ذکر حسین خدا کی جو کتاب ہے اسے قرآن کہتے ہیں قرآن کا جو ایمان ہے اسے عمران کہتے ہیں زندگی ہو جائے زندگی کون عمران کرم سے خار کو دیکھے تو بھول ہو جائے کرم سے خار کو دیکھے گھنٹہ لگ جائے میں شان بیان کرا کرم سے خار کو دیکھے تو بھول ہو جائے کرے جو بات وہ دین کا اصول ہو جائے علی کے باپ کی گودی میں وہ اثر دیکھا وہ ایک یتیم کو پالے رسول ہو جائے یا عمران تری ذات شان تو سب کے جواب ہے ایک بڑی صلوات جاگ کے پڑھ دیو نیاز حسین جی میں لائے کے سلوات نے نا آلے محمد جی میں مہین الدین پور کا مجمع ہے نا سارے اچھی سلوات پڑھو گیا دے حسین تیرے ہاتھوں شان بیان کر رہے ہیں جب عمران دی ستے رہن جہان تے ستے جنہیں سونا ہے نا وہ ٹرین چ بھی سو جاتے ہیں تو گھر بھی سو جاتے کرسی سے بھی بیٹھے سو جاتے ہیں تو ایسے ایسے بندے ہوتے ہیں اکھا کھلیاں بھی ہوتی ہیں تو بچے ستے بھی ہوتے ہیں اور نال جب نعرا مارتا انہوں نے پتہ لگتا ذاکر پڑھتا پیا ستے رہن جہان تے ستے بابا صاحب شاہ جی ستے رہن جہان تے ستے چونکن والے چونکن پہ گئے جنہ چونکڑ ہے نا میرا دماغ فلسطین چی ہے ستے رہن جہان تے ستے ستے رہن جہان تے ستے چونکن والے چونکن پہ گئے یار زوار پاک عمران کو اپنے ہی کتے بھونکن پہ گئے اوئے ہوئے ہوئے ایتھے مل پیندا ہے گل دا اے او جگہ جتھے مل پیندا ہے تیرے بڑے سونا سننے بیٹھے ماحول جنت بن گیا میں آخیا مجاور عباس دل کردا ادب والا قصیدہ پڑھی ہے تے ساری پڑھائی ہے ادب پنجابی بھی ادب ہے لیکن اردو ہر جگہ سمجھ نہیں آتی
لیکن فلسطین والے نو سمجھ اوندی ہے تیرے ہاتھوں پہ دین خدا پل گیا، تیری صورت میں خود کبریا ڈھل گیا، تیری صورت میں خود کبریا ڈھل گیا۔ آوے دا شان سنا جناب ابراہیم دی، جس کے ہونے سے آدم، جس کے ہونے سے آدم کی پہچان ہے، جس کے ہونے سے آدم کی پہچان ہے، با خدا وہ زمانے میں عمران ہے۔ اے ہاتھ والے، اے ہاتھ والے، جی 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 جی، میں بسم اللہ کراں، نہ نہ ایویں نہیں، ایویں نہیں، جیویں میں زور لا کے پڑھ رہا تو سمے زور لا کے نعرہ سناؤ، ہر زبان چ علی علی دی صدا آنی چاہیے، ہائے در، ہائے در، ہائے در۔ بڑا نظر میرا دھیان پہ گیا سید بادشاہ، ساڈے کیمرے والے بھی سید، ساؤنڈ بھی سیداں دا، ممبر بھی سیداں دا، پھوڑی بھی سیداں دی، تے اگے بھی سید، سید بول دے پین تے امتی خاموش نے، وچ وچ نا بچے بچے صدا زیادہ سنتی پی ہے اپنے ذکر، کیونکہ وہ پیو دادے کا ذکر ہے۔ زندگیاں ہو جان زیادہ انتظار، میرے پاس ویکھنے تو قصیدہ پڑھ رہے جناب ابراہیم دا، کسی تعارف دے محتاج نہیں، میں نام ہی دساں تو بڑے بڑے ذاکر نے، سید بادشاہ نے، تے سید دا احترام ساڈے تے واجب نہیں، اوجب ہے۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ جی، سید دی آمد تے صلوات پڑھ دیو ریاض حسین، ادھر بابا جی دو ترے واری تہاڈے نال ٹکرا ہوا تو بس ایویں بھجن سنچی ہوا ہے۔ میں روزانہ ممبر تے آخر دو ذاکر سننا شوق نہ، ایک باوے نہیں تے ایک بھی دوجے باوے ہوئی نہیں، زرید عمران شاہ صاحب تے بابا نجم شاہ صاحب، اسی دونوں پیو پتر انہاں دے فین ہاں، تے تھوڑا جا کے سامنے نہیں آتے، یہ دعا بھی لینی نا تہاڈے کولوں، اے پتر تو آڈا ذکر پہ کر دے جناب عمران دی شان بیان کر رہے ہیں، آوے مجاور باس داس جناب عمران دی شان کی ہے، جس کے ہونے سے آدم، جس کے ہونے سے آدم کی پہچان ہے، با خدا وہ زمانے میں عمران ہے، ایک پل جس نے، پل جس نے تم کو جو کافر کہا، ایک پل جس نے تم کو جو کافر کہا، وہ جہنم سے پہلے یہاں جل گیا۔ اے ہاتھ بول رہے موالیا نے حضرت، جی جی بابا جی، مولا امام نا نا انہیں نہیں کہ ہاتھ کے علی ہاتھ، علی ہاتھ، علی ہاتھ، کوئی نصر نہیں، شیر بڑا بڑا سمجھدار مجمع، کوئی توضیح نہیں، جلدی جلدی شیر پاک عمران دی شان سنا، اس لیے تم سے رہتے، اس لیے تم سے رہتے ہے منکر خفا، اس لیے تم سے رہتے ہے منکر خفا، اس لیے تم سے رہتے ہے منکر خفا، تیرے بیٹے نے توڑے ہے ان کے خدا، ہم تو کرتے ہیں میرے مولا، ہم تو کرتے ہیں میرے مولا، ہم تو کرتے ہیں تیرا ادا شکریہ، ہم تو کرتے ہیں تیرا ادا شکریہ، تیرے آنگن سے ہم کو خدا مل گیا۔ اے ہاتھ والا، جی جی بھائی جان، مولا امام زمانہ، جی میں بسم اللہ کراں، بڑے سونا سنتے بیٹھے ہو، دو آ جا کے نارے، آئے آری،
ہتھاں اٹھے کے سائیں گے جو جو آ گیا سیدا کے در پہ جو آ گیا سیدا کے در پہ جو آ گیا سیدا دو صدرا پڑھ لیے سر میں جو آ گیا اوپر مجار ہوئے پاول جم ساؤن جو آ گیا سیدا جیڑا بھی ڈاکٹر صاحب بار بار پڑھ رہا جو آ گیا سیدنا بالکل نما قصیدہ جو آ گیا لکھے آشمار نے رونا یا روانا تیرا اپنا کمال ہے اپنا کمال نہیں معافی چاہنا روندی اوہی اکھ ہے جس تے ادا ہوئے پاک سیدا دی ہر اکھ تے واجب ہے روے بے شک نہ رونا ہی شکل ضرور بنا گیا خط لکھے آشمار نے حاکم کو لٹیا گیا سیدہ نہ ویڑا تے قاتل انعام تو رست پے نہ خط لکھے آشمار نے حاکم کو میری مزا لیا ویڑا لیا خط لکھیا اصا روئیے نات مر جائیے خط لکھیا مرنے حاکم کو اوئے سکی تزلا میں اخیرے کیڑا ظلم کی دایا زوے جگر میں تے قتل کی دایا بھیڑا سامنے ویر جی میں بسم اللہ کر رہا ہوں او کول ستر قدم دی ہائے ہوئے تھائی اوئے خنجر دے شبیرے ظالمان دے ہر ضرب مرے دے ہر رکو آئیں دے آمتا منت کر ہما جی میں لکھوریا تھا میں لکھوریا تھا میری دان قربان ہر ضرب مرے دے رکو آئیں دے آمتا منت کرے ہما ہم شیرے مت منت کرے ہم شیر